اسی سارے حضور غوث پاک دے غلام بیٹھے ہیں اے محفل میلاد بھی ہے تے اس سے غوث اعظم بھی ہے اس طرح سارے سارے سبحان اللہ اسی رات بھائی شاہی صاحب دے دربار تے بھی اسی اوتھے حاضر ہوئے رات دے نشتے دا شکر اور محفل سی اور ادھر حاضر ہوئے تے اس تو بعد اسی سرائے لبگیر جا رہے ہیں کہ کچھ پتہ چلا پتہ لگا دربار ہے دربار کہہ رہے ہیں کہ دربار ہے اوتھے نکاح دی تقریب ہے بس دن شاٹ ہو دن شادی کے سلسلے بس اللہ تعالیٰ سارے کی حاضری کی توفیق اللہ فرمائے با ادب حاضر کی توفیق اللہ فرمائے نفرت والے لوگ نہیں ہوئے محبت والے لوگ
کو ماں حضور دے سجدے ہوئی اور حضرت آدم علیہ السلام ساری پتہ لگا حضرت آدم علیہ السلام تو پہلے بھی حضور بھی حضور بھی تو سب سے ملا ہے حضرت آدم علیہ السلام کا بھائی ہم آدم نکاح نہ سو میں ساتھیوں ساتھیوں سبحان اللہ کیڑیا تو ساڈی سب فقیرا دی گلا باندا ہی ہوندی ہے سمجھ لو تے فائدہ ہو جاتا ہے حضرت آدم علیہ السلام دا نکاح بھائی ہم آدم ہونا سی اللہ تعالیٰ فرمایا ہے آدم حق مہر ادا کرو اس ٹائم تے نہ پیسہ نہ کوئی اور چیز حضرت آدم علیہ السلام پریشان ہوئے کہ یار بس یار میں حق مہر کس طرح ادا کراں میرے کول تے کچھ بھی نہیں اللہ تعالیٰ فرمایا ہے آدم میرے نبی سبحان اللہ میرے خاتم النبیین ہے محبوب ہے انہاں نے تین واری درود پڑھ لو کون حق مہر ساری کائنات ساری کھیل بنائی تجھ کی ہے نعت پڑھتا ہے
Oh,
ਗੁਨਾਹਗਾਰ ਸਿਆਹਕਾਰ ਝੂਠ ਬੋਲਦੇ ਹਾਂ ਅਸੀਂ ਸਾਰੇ ਝੂਠੇ ਆ
اساں دین دا پیغام کیتا اے سوچو اسی اخرت والے دے امام حسین پاک دی کے مرید اللہ تعالی تعالی سارے کی سچ کھولن دی تے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے حسین پاک دی جڑی زندگی گئی او رائے گار نکلی اسی سارے حاضر دا حسینی بیٹھ گیا حسین پاک دا ذکر کرن والے بیٹھے ہیں حسین پاک I'm
حضور دیوار یہ جسم جسم اصلی حسینی سید سید کہ حضور غوث پاک کی تعلیمات بھی وہی سچی نبی پاک کی تعلیمات سے حضور غوث پاک کا صرف مرید ہونا کافی نہیں آپ کی تعلیمات پہ عمل پیرا ہونا بھی ضروری ہے کہ حضور غوث پاک کی ایک تعلیمات سے وہ فرماتے ہیں حضور غوث پاک کی ساری زندگی حضور دے نقشے قدم سے گزاری تے دنیا وچ کس طرح پرچار کیتا اسلام دا پرچار کیتا تے لوکاں وچ عشق مصطفیٰ پہنچایا تے اسی وی انہاں دی پیروی کر رہے ہاں انہاں دے گیت گا رہے ہیں کیوں گا رہے ہیں کیونکہ او سچے سچے حضور دے غلام حضور دا دین حضور غوث پاک بڑے سچے پہنچایا تے اج بھی حضور دنیا حضور غوث پاک دے گیت گا رہی ہے تے عظیم ضروری ہے نبی پاک دی بارگاہ وچ حضور غوث پاک تو پیر تو چھتے کے بڑھو جنا پہ غوث آزر را تجھے دیوانا بے غوث آزر کہتے ہیں اسے لا سانی شمسا مجھے پہوانا کہتے ہیں اسے لا يا ایسے سبھی کا بنا
Time.
الله أكبر ولله
والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا النبي محمد صلى الله عليه وسلم. اللهم اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. يا رب العالمين مولا کریم تے حاجی خلاف صاحب تے انہاں دے اہل خانہ خوبصورت حضور دے میلاد دی محفل سجائی تے ساتھ ساتھ سلسلہ حضور غوث پاک دا اس سجایا مکمل تین قرآن پاک پڑھے گئے خوبصورت محفل پاک ہوئی ذکر اذکار اختتام ہوا کوئی ختم شریف پڑھا گیا حاضرین حاضر ہوئے یا رب العالمین تمام تیری بارگاہ پیش کر ہدیاتن یاتن یاتن فتن حتن نذرانہ تن حضور نبی کریم غفور رحیم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ پیش کر یا رب العالمین حضور کے صحابیات سب کو پیار